جی منی شرمندیں چاروکاں، یا برے پدا دل جہلانکی ءَ شمارا وش اتک کناں بلوچ مراگش ءَ، بزاں کہ وش نیوز ءِ تہا۔ ما وھدے کہ پروگرام ءَ کنیں گڑا مئے گورا ہر روچ یک گونڈیں سرحالے بیت ایں۔ ما اے سرا گپ ءُ تران کنیں یا کہ مئے گورا لبزانکی گپ بہ بنت یا گوشاں کہ لبزانک ءِ تکا شاعری تہر بہ بنت یا کہ آزمانک ءِ تہر بہ بنت یا کہ ردانک بہ بنت یا رجانک بہ بنت، مئے دراہیں سرا گپ ءُ تران کنیں۔ بلے ما گیشتر بلوچستان یا بلوچ ءِ ہما کہ ایشوز آں یا کہ ہما بنگپ آں، ما ہمانی سرا گیشتر گپ تران کنیں، چونکہ لیاری بلوچانی یک بنجاہی جاگہ ایں، جلگہیں شہر کراچی ءِ تہا، یا ما گندیں کہ ادا منشیات ءِ مسئلہ ایں، ما بارے گپ جنیں، ادا ما بے روزگاری سرا گپ جنیں، ادا ما ہما کہ اڑ ءُ جنجال آیانی سرا گپ جنیں، ءُ خاص کر تعلیم ءِ سرا مرچی ما آئی ءِ صورت حال سرا گپ جنگا ایں کہ واجہ مارو گپ ءَ اتاں کہ ادا نہ تھنا لیاری بلکہ کراچی ءِ ہر دمگ ءَ ما اسکولانی حالت ءَ گندیں، گڑا مردم ءَ گریوگ کئیت کہ وھدے کہ جلگہیں شہر کراچی ڈولگیں کہ ہر ڈولگیں وسائل موجود آں، ادا درستانی مردمانی ہما صاحب اقتدار ہم موجود آں، توار ءَ ملٹری ءِ سر بیت ایں، ما چی برسیں کہ اودا کہ بلوچستان ءِ ہما ہند ءُ دمگاں کہ اودا وانگ ءُ زانگ ءِ کہ جاور ہوں سک باز نگیگ کتگاں، اودا مردم چے وڑا وتی زند ءَ گوازینگ ءَ ءُ چے پیما گوں علم ءَ ہمگرنچاں۔ مئے انیگیں اے مراگش ءَ مرچی دگہ واجہ ءَ پہ مارا ہمراہداری کنگ ءَ واجہ عبدالحمید بلوچ۔ واجہ عبدالحمید صاحب، ترا ما ویلکم کناں، وش اتک کناں واجہ۔ باز مہربانی شما اے دیوان ءَ اتک سر بوتے۔ واجہ ما سوال ءَ چہ شمارا بنگیج کنیں ءُ گپ ہمدا پیداک ایں کہ وھدے کہ یک راجے ءَ، یک قومے ءَ اگاں تو شریں زندے زندگی دئیگ لوٹ ئے، گڑا آئی ءَ تو جستیں سرپدی بدے، علم بدے، وانگ ءُ زانگ ءَ گوں آئی ءَ اٹیچ بکن، ہمگرنچ بکن۔ شما چی گوش ئے کہ اے ڈولیں کہ مزنیں مسئلہ اے کہ بلوچانی مستریں مچی یا مجمع کہ لیاری ءِ توک ءَ ایں، یا عرصہ دراز قدیم ءَ چہ، من حالا من بگوشاں 600 700 سال ءَ چہ یا کم ءُ گیش دگہ ہم ما گوشت کنیں، آیا ادا ما گندیں کہ ہما دگہ دمگاں کراچی ءَ کہ گورنمنٹ رسیدگی کنگیں ایجوکیشن حوالہ ءَ، آیا ہما رسیدگی لیاری توکا بیتا؟ اگر نہ بیتا تو آئی بنیادی سبب چی ایں؟ باز باز منتوار بامری صاحب، شما مارا انوائٹ کو اور موقع دات کہ ما بھی تعلیم ءِ سرا کچھ گپ بجنیں۔ لیاری ءِ تاریخ ءَ بچارے کہ اودا اشانی زیادہ تر تعلق جو استیں ایران اور بلوچستان ءِ گونا اشانی تعلق ایں سماجی طور ءَ۔ دومی ایشی فیکٹر ایش ایں کہ مذہبی رجحان لیاری ءِ توکا ہستیں۔ سیمی فیکٹر معاشی ایں، چونکہ ما وت اکنامکس ءِ اسٹوڈنٹ آں اور ما ماسٹر کتا اکنامکس ءِ توکا، تو ما اے پہلو ءَ نظر انداز کت نہ کنیں۔ بلے۔ مذہبی لحاظ ءَ ما اے گوشاں کہ مئی لیاری علماء کرام، کراچی ءَ نہ گوشاں، لیاری علماء کرام ما باقاعدہ اشکنیں آیانا چاریں کہ آیانی ذہن ءَ ایشیں کہ دنیاوی عصری تعلیم چکانی ذہن ءَ خراب کن، فحاشی ءِ نیمگا اور بے حیائی ءِ نیمگا رونت، اسکولانی بارے ءَ آیانی اے خیال ایں۔ تو اے چینل ءِ توسط ءَ چہ ما دست بندی کناں لیاری علماء کرامانا کہ انچو کہ قرآن مجید ءِ اور حدیث ءِ تعلیم ضروری ایں، اے دورا مئی لیاری چکانا عصری تعلیم یعنی اسکول ءِ تعلیم بھی سک ضروری ایں۔ بلے، بالکل۔ سلطان صلاح الدین ایوبی گوشی کہ من نداناں، منا اے چیز ءَ گنا کار نہیں کہ دین تلوار ءِ زور ءَ پہلیتا یا محبت ءِ زور ءَ پہلیتا، لیکن ما انچو زاناں کہ دین اسلام ءِ حفاظت تلوار ءِ بغیر نہ بی۔ بلے۔ نی اے دورا، آ دورا تلوار بیتا، اے دورا بچارے کہ ٹیکنالوجی ہمینچو ترقی کتا کہ جدید اسلحہ پیدا کن، جدید جدید اسلحہ ایجاد کنگ بیگا۔ تو چی اے دنیا ءِ مقابلہ ءَ ما تلوارانی گنا کت نہ کنیں۔ جدید تعلیم ءِ واسطہ مارا جدید ٹیکنالوجی ءِ واسطہ مارا جدید تعلیم حاصل کنگ لوٹی۔ بالکل۔ اور مئی چکاں اگر دیما جو دور پیداک ایں، کمپٹیشن ءِ دور ایں، اگر ما لوٹیں کہ مئی چکاں آ دور ءِ گنا مقابلہ بیاینتیں، آیانی برابری ءَ بیاینتیں، تو مارا اسکول ءِ تعلیم ضرور ایر کنگ لوٹی۔ اور ما اے بھی گوشگ لوٹاں کہ اسکولانا بیاں بچاراں علماء کرام، ما وتی اسکولانا اسلامیت ءِ تعلیم دئیں، آ تعلیم ءَ ما پریکٹیکلی دئیں، ما آیانا اخلاقی تعلیم دئیں، نند نیاد سوج دئیں، مزنانی عزت سوج دئیں، اور ما اے گوشیں، مطلب تعلیم ءِ جو مزنیں فیکٹر تربیت ایں۔ اور من سمجھاں کہ انچیں غلطی مدرسہانی چکاں کنگ ءَ، اودا بھی انچیں چیز بئیگ ءَ جو منفی چیزاں۔ جبکہ اسکولان، صحیح اسکولانی توکا جو تعلیم بیگ ءَ اسلامیات اور اخلاقیات ءِ، من سمجھاں آ چکانی باز شریں تربیت بیگ ءَ۔ واجہ من بالکل شمئے گپا منوگراں و ما اے گپا باز جگہ اس طرح ما بحث مباحثہ ہوں کتا۔ منی یک گونڈیں جست اشیں، ہمے علماء کرامانی ما کہ ذکرہ کنگا کہ شما ذکرہ کنگا ہے، آ کہ گوشاں کہ جی کہ دنیائی تعلیم انچو ضروری نہیں، باز جگہ نہ کناں، بلے باز مردم انتہا پسند کناں اے گپ ءَ کہ جی قرآن شریف و اے بالکل راست ایں، باید قرآن شریف ءَ ہر یک چوکے کہ اسکول وانگے ہم بوانیتی، بلے معاملہ ادا کئیت کہ وھدے تئی چوکا پروفیشنل ڈگری نیست ایں، تئی چوک ٹیکنالوجی ءَ نزانت ایں، تئی اسلام ءِ دفاع ءَ چطور کت کنت ایں؟ یک گپے۔ دومی ایشی کہ یک جگہ ہمے مولوی ملا صاحب گوشی کہ منی جنین آدما باید یک جنین ڈاکٹر بچاری و پدا ہما ڈاکٹرے کہ منی وتی زبان مردم ایں، جنین آدم بلوچی بہ بیت ایں۔ وتی چکا ترجیح داں جنین آدما کہ منی جنین آدمی ڈاکٹرے بلوچے، آئی ءِ جنینی مسئلہ، بیماریاں جست پد بکنت۔ دومی نیمگا تو وتی جنین چکا وانگا نئیلے وانگا کہ میڈیکل ءَ برو بوانیت، ڈاکٹرے جوڑ بہ بیت۔ گڑا توقع چوں ایر کنے کہ منی جنین ہما جنین آدمی بچاری؟ یک گپے ہمیش ایں۔ بالکل۔ بچار مستریں مذہب کہ آ پیروکاراں آ سعودیہ ءِ مردماں، چونکہ اسلام دراتکا چموداں، آیا سعودیہ ءِ جنین چک داں نہ وانگا اسکول توکا، آ میڈیکل کالج و انجینئر نہ وانگا، بالکل وانگا ایں۔ درسو کہ اے بحث نہ ایں۔ بحث اشے کہ مئے علماء کرام پرچے انچو وتی خیالات نے کہ جب تک تو دنیا یا سرپد نہ بے تو آخرت چون سرپد بے؟ پیسر دنیا تو وت گوشے کہ آخرت چہ تو ہرچی ادا کشے، اودا رونے۔ وہدے کہ ادا تو ہچ نہ کشتا، ہچ کار نہ کتا، تو آخرت ہم دستی ہمے ڈولا بینتے۔ تانا عبادت اے نہ کہ تو نماز کت پنچ وقت، بلکہ ایشی کہ انسانیت خدمت، انسانیت خدمت ہما وہدی کت کنے کہ تو گوں یورپ ءَ گوں یا وتی دشمنے کہ ہما کہ تو گوشے کہ اسرائیل ایں، آئی مقابلہ آ ٹیکنالوجی صورت مقابلہ کت کنے۔ گپ ایشیں کہ لیاری توکا اے وہدی ما اے گندگائیں کہ ہر لوگی توکا وہدے کہ چار چوکا آئین توکا سئے چوک بالکل وانندہ نہ آں۔ بحث ادا کئیت کہ وہدے کہ ما کوچگا نشتگاں، دیہاتا نشتگاں، تو منی سمجھا کئیت، بلے کراچی ڈولے شہر نشتگاں، اگر منی چوک مہ واناں، اے سمجھا چہ بالاتر ایں۔ مات پتانی شما چی گوشگ لوٹے وتی پروگرام ذریعہ کہ وتی چوکاں باید بوانیناں، پرچہ کہ ناوانندہ کور برابر ایں۔ بامنی صاحب، ما وت بچاریں کہ ما کجام مالدار فیملیانی گونا تعلق کنیں۔ مئی پت مزدورے بوتا۔ بالکل۔ لوگانی، لوگ بنائینگے مزدور کار کتگے، مستری بوتا۔ ما ونتگے، ماسٹرز کتگے، ایم اے تک پجتگے اور انگت تک می اسٹڈی چلگے، ما اسٹوڈنٹ ایں، ما کدی نہ گوشے کہ ما عقل کل ایں۔ لیکن ما اے بچارے، ما انچو کہ گو پیسرا کہ مذہبی فیکٹر ہے، گونا گونا جو استے، معاشی مسئلہ بھی استے لیاری توکا۔ بالکل۔ اکثر مات پت اے گوشاں کہ مئی چکا کتاب نے، مئی چکا کاپی نے، مئی چکا یونیفارم نے۔ گورنمنٹ ءَ جو استے اسکولانی توکا کتاب، کاپی درو مفت کتا۔ ہاں۔ یکے بچی یونیفارم، ما وت ہیڈ ماسٹر اسکول ءَ بوتگوں، ما یونیفارم ءِ بندوبست بھی کتا داتا، انچے جو مستحق بوتگاں۔ بلے۔ اچھا، ہمے چکانا تو بچار 20,000 والا موبائل گون انت۔ ہاں۔ اور پدا ہمے چک کم مزن بھی آئی 40,000 موٹر سائیکل گون انت۔ ہاں۔ ما وت حیران ایں، اگر مات پت آیانا کوئی بھی طریقہ موٹر سائیکل گت دات کنا اور موبائل گت دات کنا، تو چیا نا جو استے یا کتاب یونیفارم، کتاب یونیفارم چیا گت دات نہ کن، جبکہ ہم فری مل لگے۔ تو منی خیال ہمیں گوشی کہ من اگر ہمیشو گپا چہ سرپد بگن، اصل تعلیم ترجیحات نہ ایں۔ گپ ہمیش ایں نا؟ بالکل، بالکل۔ چونکہ ما وتی بجٹ ءَ بنائینے، سیرے بجٹ ءَ، وتی خرچانی بجٹ ءَ، شاپنگ بجٹ ءَ، آ تو سر فہرست ایں۔ ایجوکیشن بالکل لاسٹ ایں۔ جی۔ اگر بچت گڑا مارے فیساں دیں، بچت ما کتابے گرے دیں۔ بدبختی ایشی کہ ما چوکا زیریں بریں بازار ءَ، 5000 کلدار ءَ جوتکے کوش گریں دیں، بلے 500 کلدار ءَ یہ کتاب گرے نہ دیں۔ گڑا کہ تو 5000 کتاب تو کوش گرے دے، آئی 500 کتاب، 500 کلدار کتاب دے، گڑا یہ کوش لوٹی نا، آئی کتاب نہ لوٹی من خیالا۔ تو چی گوشے کہ ہما پیرنٹس، اس پر سے مطلب پیسر پیرنٹس کنوینس مکنے کہ باید ایجوکیشن اہمیت بزانا۔ بالکل، بالکل، اور پیرنٹس نہیں یہ برے سر کنوینس بیگ لوٹی کہ تعلیم بغیر ہچ نہیں۔ ہچ نہیں۔ یہ مرچہ جو مطلب ما ہمک مسائلان چی جو گزرگئی، جو منشیات دگہ مایوسی آ علم کمی وجہ چی زیادہ۔ نوجوانی، پڑھا لکھا جو نوجوان بھی چوشی راہ اختیار کنگا چو سر 100 بار سوچی۔ ہاں۔ بلے مئے جو مطلب مات و پت یا مئے کماشی مردم آئینی ترجیح توکا تعلیم بالکل بھی نیست۔ نیست۔ آ کدی بھی یعنی مطلب ہر چیز ہے نا فری اویلیبل بیگئی بھی کلی چکا آئیگی وانگی بھی آئیے توکا بھی آ مطلب انچے بہانہ انچے چیز پٹنتے آ بالکل آ نہ کننتے۔ بلے ہمیں چکا نہ مگندی آ کدی جو استے بارے کجا ترگا روگے ہیں، کدی چے کنگے ہیں، کدی چے بریک کنگے۔ مارا گوشگ بھائی، جی۔ گلیں چاروکاں واجہ عبدالحمید صاحب مارا گوں پجیگ انت، واجہ عثمان صاحب گوں پجیگ انت، ما گپ تران کنگے لیاری سرا تعلیمی صورتحال۔ اگاں شما ٹیلیفون کنے تا گڑا نمبر شمئے دیم ءَ او یقیناً ما شمئے گپ و ترانا گوں شمارا ہوار ایں، یک گونڈیں اوشت گرے، اوشتات پدا گپ ءَ تمے بنگیج کنیں۔